بتحتنا زلوا تسعينو نصوه تسعينو يمو قويتاي أدحنن إذن نسنساتهم كنتو يزارو بتأبار خنفرن بخلت لبن يزارو من يقد أنا يولو يزبن سلازي حياواي طفئ يمو قويتاي أدحنن حياواي انتهي مالتو تأماني قنوع نجزيهير تفرح حقنيا مالتو سلازي نجزيهير تفرحو إمونات حقنياتات بتعم كنيسوم إيوم مالتو ينبر ملو مبلو طفئهم إيوم مالتو يكونان كنيسوم إيوم سلازي داويد كم زي مالتو أبتي نجر أبتي جزي انتهي نجرات كم زقات أم تمنكتوا نبيجي إيو أو جزء زلوا نجارات يري الله يعزب الله وتم سبات يصنعهم الله أبايام تاي يمثل كم زلوا كابين أبي يخد كم زلوا يريهم زلوا حدا نايم حابر سام ببلشاوي تنقر حق طفيو سبات نخودم طرح حسو نوعلم طرح حسو خينهم يوم أو جزء نامر يزلنا مزمور 14 زلون تماساسالي قالي ويدما تماساسالي ملأخت زلوا نرينا مالتيو نايس صادق سب حتاونات وانت منكتوا مسناي نبي إلياس مساسل إلياس انت أيلو نيرو قدام أي نجست 10 شعات 10 أنا بيني تريف أيلو نيرو منكتوا أكابن إلزابيلن نتهم نصوحان الناس ساددو نقتلوا نزرقوا نقتلوا يتخاليد ما نهدمه أبز خدوا له جزء عمس أبزوز حل جزء تعبيتنياتات أبزوز حل جزء نايس صادق بحتاونات ويدما إلياس أنا بيني تريفه أنا خابطاتي أي تريفه يبلت سنيه زولوا نيرو جن إجزاء نعوز وقالوا وقالوا زي مسكروا جن مليو خم زي يتفه ويدما مليون كم زي يطفون إجزاء إلياس زولوا نجار له مالتي لذي أمي كياس معرف شو حتى قطري كلتا نريون كونوا عسى كان مدر طفي زولوا له إساياس 50 شو حتى قطر حدا وانت من كتبه صادق يموت ذي جنا نت نجار بربو زستوع عليه ناي صادق حصرات تزمن انتهي كم زمسل أبا ناس كن رأيو حق زقبر سب بزو حلدو نجزي أبيهر بملؤ لبو زقلقل سبالدو بملؤ بلبونا أجزي أهير زقرب سبالدو أدينا نجزي أكن ولا لزقب أن حزو كوينو فتناي داويت جزي زنور وداويت زيلو يو أدينا نجزي اسمها الكهير وقويتا حياواي تسعين إيو أبدأ كسبات أقول متأممان طف إيو إلي نيرو متأممان كوانا يطف إنهي حياواي كوانا يطف إذنهي حق أنيا كوانا يطف إنهي قنوع لب زلو كوانا يطف إذنهي أو طفي مالتي يكون بمزحي كره خلنا عمس أنيا ولا دو كفؤ ولا دو زلقن أجزينا أي مالتي نزي قدس باولس قاليتو أيو أب قداماي أب كالاي تيموثيوس معرف 3 حارق 5 درينا أيو أمودعتا زمن كفؤ جزيه كمص يبل دق سبات نبعلهم زفوتو ገንዘብ زفوتو እምነት كم زي بولم كودم أملاهم كم زقولو نجيرنا أيو ስለዚህ ክንጽልይ ግባና حيوان كنكون حيوات كنكون قناعات كنكون رورات كنكون يقبلنا أبزي جزينا خلنا يسبدي العالم زلوا بنيشتي نجر قوا نجنزب قوا نحاول شيء يتقلن ديو حليفو زهبي يقلن ديو كندي نجرينا خندي نجر سمعنا قوا عندما توم جنزب طفيهم مجمرتا ملائكتي مسيلهم قدوسان مسيلهم كحزلك أي بحدر أخذ من لسلك أي حدر حبني كمل لسلك أي بحدر حزلك أي على عاد صفن أي تقلمن يلوم سم أجزاء هير تصويعهم جنزب تقبلهم تالي نجر تقبلهم صدق سبعة النيو كوين جنا ده حرجن إتنجر نصو معشيوان ويدما سسيعم إمنتهم زتقلمو زخحدو النيو أيفلتك كان معازير كانني من مسكرني هلكا كم يجر كاخت كسرنا يتقلن حيث اخترت عنا يتقلن كسيس كون كترت عنا يتقلن يلوم نجزيو بتزلوم نجر تمكحهم لدك سبعة تقلمو بزحاتيو زعموا بزحاتيو هاي ما نتم نجزي أهير أملاهم زجلفوا بزحاتيو نزويو أدنى نجزيو زبن كويتي أدحنني أبدك سبات متأممان طفي ريو أبانا كو متأممان طفي يلا نكو نجنزبي الحوزة شت منيو نجنزبي لو نقال بيت أمنتي كده منيو نقويتو نجزي أهير كبيهودا زي لو وطو منيو ولا أمنة لنمل ولا سم جزي أهير صوع نجنزبي الكان حفت خان تنعخا نجنزبي الكان حو كان تنعخا نجنزبي الكات توها حدران تقبير كايو يلا خانكو أفيقاكو نزويم بقار قدوسان وحيدهم يوم حق أنياتات وحيدهم يوم زبل زلو أبقى حق أنياتات وحيدهم يوم حق أنيا نمثل نتحلنا أقوى بدقين أي حق أنيا نمثل بر بوشتنا حق يبلنان بدقين أين أمونات نمثل بر بوشتنا أمونات يكونان جزيان ساعات سلس أنا بزحات حق أنياتات نمثلنا هنا جزيه بزرخونا لجنزة ألمنا ساعات بزرخونا لجنزة ألمنا
زتعبنا تاقويتنا زغنا ندك سبات أمونات نمثل وشتنا جن كفات انتم كل زتملأ بصحاتنا تملكت وحوا حياة تسعين ولا الحزن الذي كل توفيق مالتي يكون نجزي أخير زم مشكور الله يطفل أتم لبهم نصحات سقون النيوية جن كفات انت وزحوا إذا بالكرسي عن مسافر صار كان كم زي اللوي مسلم هذا جزي بوزو حسب حاسوت كزارون كله اتحقق تتزارب ناتو حقنا تشفينو بتحاسوت تدت صقيط ايو زغيد ስለዚህ ገለገሉ ሰምታይት ብለለው ይመስለኩም እና هلهم ምሳሌ ይخبركم ብዙሓት ሕማቕ ሰባት ይርኢ ንኣብነት ቤተ ክርስቲያን ብዙሕ ሰብ ካህናት ድዮም ዝተባላሸው ጳጳሳት ክኸውን ይውን ይኽእል ዝተፈላለዩ ነገራት ይርኢ ድሓር እንታይ ይገብር በቃ ለምኮ ጥዑይ ሰብ የለን ቁኑዕ ሰብ የለን ጥዑይ ጳጳስ የለን ጥዑይ ቀሽ የለን ጥዑይ መምህር የለን ጥዑይ ዲያቆን የለን ዝብል ሰብ ነው አይኮነን ወላ ብዙሓት ሕማቃት እንተራኻ ውሑዳት ቅዱሳት ግን ኣለዉ ብሰንክቶም ዝረኣኻዮም ሰባት ኩሉ ሰብ ሕማቕ እዩ ማለት አይኮነን ስለዚ እግዚአብሔር ዝፈሩ ንእግዚአብሔር ዝፈርዑ እግዚአብሔር ዝውን ዝፈትዎም ቅዱሳን እዮም ከምንቲ ኣብ ኤልያስ ግዜ ብለኩም ኣለኹ ኤልያስ ኣነ በይነይ ተሪፈ ኢሉ ነይሩ እዩ ግን እግዚአብሔር ንዓኻ ዝመስለለው እዮም ኢልዎ እዩ ኣትሪፉ እዩ እግዚአብሔር ኣብዚ ግዜ እውን ተርፉ ነው ግን ብበዝሒ እንተሪእናዮ ዓለም ዝሰነፈ እንቶም ወይ ድማ ዝዕሸወቶም ንዓለም ዝመሰሉ ንእግዚአብሔር ዝኽዓዱ ሕያወት ዘይኮኑ ቅኑዓት ዘይኮኑ እምነት ዘይብሎም ሰባት ግን በዚሖም ንኣዮም ነው ኣድህነኒ እግዚኦ ዝበለ እውን ነዚ እዩ ማለት እዩ እዚ መዝሙር ጸሎት ይረይዎ ይጽልይ ዘሎ ቅዱስ ዳዊት ንጽልልና ደንሕና ኸ ምስቶም ሕያዋን ግበረኒ ምስቶም ቅኑዓት ምስቶም ሕያዋት ደምረኒ ምስቶም ቅኑዓት ደምረኒ ኣነ ክፉእ ኸውን ከለኹ ሕማቕ ኸውን ከለኹ ሕማቕ ክሰርሕ ከለኹ ጎይታይ ብዘይፍላጠ እዩ ይደክም ኣለኹ እሞ ጎይታይ ርድአኒ ንብሎ ዶ ጎይታይ ከባቲ ኣበሳኢኻ ሓጢኣት ተወግድ ኢኻ ሓጢኣተይ ትሽፍነለይ ኣለኻ ሓጢኣተይ እውን ኣወግደለይ ኣንጽህኒ ኢልና ናብኡ ንቐርብ ዶ እዚ ኣብ ዓለም ሓቀኛታት ይጠፍ እዮም ክርስቲያን ናብ እግዚአብሔር ቀርብ ይግባእ እቶም ሓቀኛታት እንተወሓዱ ሓሰውት እንተወዝሑ እኳ ተጓይኻ ነው ኣምላኽካ ናብ እግዚአብሔር ክትቀርብ ይግባእ እዚ መዝሙር ናይ ጻድቃን ጸሎት እዩ ለቅዱስ አትናቴዎስ ዳዊት ጽውዕ ዘሎ ጻድቕ እዩ ዳዊት ናቱ ናይ ጻድቃን ጸሎት እዩ ኣብ ውሽጢ ክፉእ እትነብሩ ክፉኣት እናሃለዉ ብኽፉኣት ተኸቢብኩም ዘለኹም ንእግዚአብሔር ፀውዑ ምክንያቱ ንእግዚአብሔር ተዘሒዝካ ንሳቶም ክስዕሩኻን ከሰልፉኻን ስለ ዝኽእሉ ማለት እዩ ቅዱስ ኤፍሬም ሕያዋይ ተሳኢኑ እዩ ማለት እንታይ ይብል ይብል ናይ ልቢ ንጽህና ጠፊኡ እዩ ደቂ ሰባት ብደጎም ጥዑያት ይመስሉ ብውሽጣቶም ግን ክፉኣት እዮም ይብሎም ቅዱስ ኤፍሬም ስለዚ ብደገና ጥዑያት እንመስል بوشتنا جن كفؤات مثلنا يلنا عندنا حياوات نمثل جن شكانات أمونات نمثل جن كحتي نينا بزحتنا لذي أدهن الإجزاء وبيتا حياوات سعينا يبدأ كسبات يقول متأمم ما أنت في يوم ما إحنا ني يثبت زلوا يا بهير كده إحنا ندلله زق أهل زيكن سووا يجبا كنت جاكم ما يجبا نسأل اليوم نتصوعيو نتقال دما نمثال مالت بتقال نجزا اتقال زولهم زلو سباتس نخوني حياوات نخون تأمنت نخون قناعات نخون زي كنستوعب لزقبا نجر الله حدا علم كبالا شيخ اليو او علم زلو سبات كرسخو اليوم ويدو ما قعدو نسخا يتقعد نجر جنا እግዚአብሔር ዓለም ተተቀየረ እኮ ተተገላበጠ እኮ እግዚአብሔር ይቀየርኒ እዩ ነቲ ዘይቀየር ጎይታ ዓለም ካንስ እዩ እግዚአብሔር ናብ ዓለም ካና እግዚአብሔር ቅረብ ዛ ዓለም እዚ እንተሓለፈ ዘይሓለፍ ዓለም ስለ ዘዳልወልካ ምሕደሪ ካንስ ስለ ዝኾነ ኣብ እግዚአብሔር ሓዲርካ ክትወፅእ ድሕሪ ሓዲርካ ክትወፅእ ስለ ዘይትኽእል ስለዚ ዓለም ተተባላሸወ ንስኻ ከይትባላሸው ናብቲ ዘይቀየር ጎይታ ቅረብ ጻድቃን ቅንስ ይኽእሉ እዮም ግና ፈጺሞም ኣይጠፉን ስለዚ ካብቶም ዘይጠፉ ኹን ነዚ መፍትሒኡ እንታይ እዩ ንስኻ ቆንዑ ልቢ ሒዝካ ጸሊ ጸሎት ኣዘውትር እዩ ስለዚ ካብ ክፉእ ዘመን ክኸውን ከሎ እንታይ ፈርሕኻ ብትብዓት ሃይማኖትካ ኣጽኒዕኻ ጠጠው በል መስክር ቁኑዕ ኹን
ዓመፀኛ ሰብ ኩን ንእግዚአብሔር ፀውዕ ረይዎ ልዕሊ ኩሉ ንስኻ እትጥዑይ ሰብ ኩን ካብቲ ቁኑዕ ተባሂሉ ነቲ ቁኑዕ ተባሂሉ ዝምስከረሉ ንዕኡ ምሰል ከምኡ ኩን እምበር ከምቶም ዘየተኣማመኑን ቅንዕና ዘይብሎምን ነቶም ሓሰውትን ዓመፀኛታትን ኣይትምሰል እዩ ዝብለና ዘሎ ስለዚ ናይ እግዚኣብሔር ቤተስ ግዜና ብዙሕ ንሪኦ ኣለና ብዙሕ ነገር ንምርምረሉ እዩ ግን ክነስተውዕል ይግበአና መብዛሕትኡ ሰብ እየስተውዕል ናይ ነስተውዕልን ዘለና ምስ ዓማፂ ምስ ክፉእ እናኾንና በቃ ንዓቶም ኢና ንሓብር ዘለና እምበር ዝኩሉና ተምሃርና ዝኩሉና ሰምዓና ዝኩሉና ረአና እናሃለና ናብቲ ምሕደሪና ክንኣቱ ይከኣልና ናብ ምሕደሪና ንእቶ ናብ ጎይታና ንመለስ እዚ ፃውዒት እዚ ናይ ንስሓ ፃውዒት እዩ እዚ ዘመን እዚ ክንሰሉ ዝተዋሃበና ዘመን እዩ ተዘይኮይኑ ግን ብዙሓት ይጠፍኡ ኣለዉ እግዚኣብሔር ምምፆ ይተርፍን ብዙሓት ይጎድሉ ኣለዉ ጎዲልካ ተተረኺብካ ግን ከቢድ እዩ ናይ ዘለኣለም ስቃይ ምስ ስቃይ ማለት ሕሰብዎ ሓደ ግዜ ዓራት ደቂስካ ብሕማም ክትሓዝ ከለካ እኳ ከመይ ከም ትፀዓርን ከም ትሰቃይን ክንደይ ሰባት ከም ተፀውዕ ክፍውሱካ ዝኽእሉን ብዙ ነስተውዕል ስለዚ ነብየ እግዚኣብሔር ቅዱስ ዳዊት ንዓና እንታይ ከምህረና ደልዩ እዩ እዚ መልእኽቲ ተፃሒፉልና ዘለካ ንምንታይ እዩ ኣድህነኒ እግዚኦ ይብሎ ኣሎ ሕያዋይ ተሳኢኑ እዩ ርእይዎ ዘይናትና ንበልዕ ዘይናትና ንደሊና እንዳማትና ንወስድ ብዙሓት ኢና ናብ እግዚኣብሔር ጎይታና ቀሪብና እቲ ናይ ጽድቂ ስራሕ ሰሪሕና ክንከይድ ይግበአና ኣምላኽና እግዚአብሔር ኣምላኽ ምስቶም ሓቀኛታትን እሙናትን ዝበሃሉ ይደምረና ጎይታና እግዚአብሔር